ایہہ گھر ہے، جس گھرے نے اساں باہر کھلتے ہیں، ایہہ گھر آ۔ انہاں آخیا کہ والدہ ہور انہاں نے جڑے سے، او پار اک گھر دسیا نے، او پاری سائیڈ اتھے سے۔ تقریباً 10، 15 منٹاں تو گئے سے، مڑی واپس آئے تے دروازہ کرنے رہے۔ ایہہ دروازہ جڑا سامنے لا، انہاں دروازہ کیتا آ، پر دروازہ کونی کھولیا۔ انہاں پرلی سائیڈ دسنے، اس ایہہ جڑی کنج ہونی پئی، اس نی پرلی سائیڈوں چھلانگ لائی ہے، چھال ماری، اندر گئے۔ اندر جائی تے دروازے جڑے اندر سے نا، او کھلے سے۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم جی، امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اج اک نویں ویڈیو نال خدمت ہی حاضر ہاں۔ اج نی جڑی ویڈیو ہے، ایہہ تھوڑی جی ایموشنل سیڈ جی ویڈیو ہے۔ تو تھمب نیل سی بھی اندازہ لایا سی، جڑی اج نی ویڈیو ہے، ایہہ کس متعلق ہونے والی ہے۔ بڑی اک افسوسناک خبر، دردناک واقعہ ساڑے علاقے رٹہ ڈڈیال آزاد کشمیر نے اندر پیش آیا ہے۔ اس حوالے نال میں آخیا چلو تکنے آلے بھیناں بھراواں کی اک نکی جی ویڈیو بنائی دسی ہونے آں۔ کافی بھیناں بھرا سوشل میڈیا تکنے ہوسو کہ کل پرسوں نی، کل ہے، کل راتی نی ایہہ پوسٹاں کافی زیادہ شیئر ہوئی رہیاں کہ رٹہ ڈڈیال آزاد کشمیر نے اندر اک نوجوان جڑا 11ویں نا طالب علم سی، او نوجوان جس اپنے آپے پھانسی لائی یا قتل ہویا۔ بہرحال ایہہ کہ اس حوالے نال میں تساں کی کوئی ایہہ جی گل نہ بانا چاہنا جڑی جھوٹی وے۔ ایہہ تساں کی اتھا جلی تے دساں کہ کیا کوئی معاملات ہویا۔ میں رابطہ کیتا ہے وقار نال، کیونکہ انہاں نے کافی زیادہ دوست احباب جڑے نے نا، اس گرائیں وچ رٹے نے رہنے سے، جتھا ایہہ واقعہ پیش آیا یا رٹہ ڈڈیال آزاد کشمیر نے اندر، کہ اس نوجوان کی کیا ہویا یا۔ اساں جلساں رٹے نے مقام پر، تساں کی دساں، او بچہ جڑا الحسن نے اندر زیر تعلیم سا، 11ویں کلاس نا طالب علم سی۔ تے کل سننے نے اندر جس طرح آیا، میں سنیا، جڑی سچی سنی گل با، میں ایہہ سنیا کہ اس اپنے آپ ہی پھانسی لائی ہے، یا کوئی ایہہ جا واقعہ پیش آیا، قتل شتل نا، اس طریقے معاملات بھی ہوئی سکنے ہیں۔ کیونکہ اس نے پتہ سوشل میڈیا پر کوئی بھی خبر ہی نہ، جڑی اس تحقیق نہ کرو، تے لانی نہیں چاہیے۔ تے میں ایہہ سوچیا کہ ایہہ خبر تے ظاہر گل ہے اپنے تکنے بھیناں بھراواں میں دین لگا آں۔ اس تھی پہلے اس نی تحقیق کراں، میں بھائی وقار کی کال کیتی، میں رٹے نے اندر، جس گرائیں نے اندر ایہہ واقعہ پیش آیا، اتھے ساڑے کافی دوست احباب ہے، انہاں کول پچھو کہ کیا کوئی معاملات ہویا۔ انہاں فیر انہاں کول معلومات لائی ہے، تے مکی انہاں آخیا، بھائی وقار کال کیتی ہے کہ تساں اچھو رٹے نے مقام پر، جے تے اگر اساں کی اتھے نے مقامی بندیاں چوں کوئی بندہ لبھی گیا، اتھے جاساں تے فیر تساں کی انہاں کولوں اساں پوری انفارمیشن گھنساں، فیر دساں کہ راتاں نا واقعہ کیا پیش آیا، کس طرح او نوجوان جڑا وفات پئی گیا، کیا معاملات ہویا۔ اک نمبر ایہہ کہ رٹہ ڈڈیال آزاد کشمیر اندر نوجوان رہنا سی، بہرحال، اس نا تعلق نکیال نے علاقے نال سی، اتھا زیر تعلیم سی یا اس نی فیملی رہنی سی۔ ایہہ وی مکی کوئی ککھ وی نہیں پتہ۔ الے حال ایہہ آ کہ گھروں میں اس نے پتہ نکلنے سی پہلے اک ویڈیو نا آغاز کرنا ہونا آ، او کیتا آ۔ اس تے بعد اک نکا جیا ہور کم آ، او کرساں، تے فیر اللہ نے فیض خیر ہوئی اساں رٹہ جلساں، اتھا جلی تے تساں کی اس پورے واقعے نی تحقیق کری تے باساں کہ ایہہ واقعہ کس طرح پیش آیا۔ ٹائم ضائع کیتے بغیر اساں اپنے کم کاج مکائی تے پہنچنے رٹے آلی سائیڈ۔ اتھا جلی تے تساں کی اج نا جڑا ایہہ واقعہ آ، اس نے بارے مکمل جڑی معلومات ہی او دینے آں۔ تے باقی دعا کریں کہ اللہ پاک اس کی جنت الفردوس وچ اعلیٰ اور ارفع مقام عطا فرمائے اور گھر آلیاں کی صبر جمیل عطا فرمائے۔ جی تے بھینو بھراؤ، فائنلی پہنچی گئے اساں رٹہ۔ بھائی وقار صاحب نال موجود ہیں نا۔ اساں نے ماڑے خیال نے مطابق، کیونکہ اساں اتھے علاقے نے بندے، اپنے استاداں نے جدے گل کیتی الحسن ماڈل کالج وچ، انہاں گل کیتی، انہاں اساں کی لوکیشن ساری دتی ہے۔ بہرحال اتھے اساں کی علاقے نا کوئی ایہا بندہ نہیں لبھا جس نوں اساں پچھاں کہ کار ایہہ ہے۔ انہاں نے جڑی لوکیشن دتی اس نے مطابق اساں ایہہ کار دسیا آ۔ تے وقار صاحب بھی ماڑے نال موجود ہیں۔ اصل واقعہ آیا کہ مکی استاد ہوراں نے دسیا آ، بہرحال ہے کہ بھائی وقار بھی دسن سارا واقعہ کیا پیش آیا، کیونکہ انہاں اتھے نے مقامی بندیاں رابطہ کیتا سی، او کسے وجہ سی بزی سے، او نہیں آئی سکے ہے۔ بہرحال وقار صاحب، تساں جڑا ساڑے علاقے نے اندر ایہہ بڑا ہی دردناک واقعہ پیش آیا، اس حوالے نال اساں کی تھوڑی جی انفارمیشن دسو کہ واقعہ کس طرح پیش آیا، او نوجوان کون سی، اس اپنے آپ پھانسی لایا یا کوئی قتل نی واردات ہوئی، کیا کوئی معاملات ہوئے، ایہہ سارے بھائی وقار ہن اساں کی دسن، تے دسیا ہے۔ تے دوآ نمبر ایہہ آ کہ ایہہ لوکیشن مکی آپا کی یا بھائی وقار اساں کی صحیح جی نہیں پتہ ہی ہے۔ لوکیشن ساڑی غلط ہوئی سکنی ہے۔ بہرحال ہے کہ ایہہ جڑا علاقہ نی، اس علاقے نے اندر تے اساں جتھا موجود ہاں، ایہہ علاقہ سی، ایہہ اساں کی پتہ آ۔ تے گھر اساں جڑے دسے اس نے، اس نے مطابق اساں اس گھرے نے باہر اچ کھلتے ہاں۔ تے اساں کی اتھا کوئی بندہ جی نہیں لبھا، فیر وی آ کہ بھائی وقار ہن دسن اساں کی تھوڑی بہتی انفارمیشن۔ تے تساں ایہہ گل دسنے آں جی، او صبح صبح جس طرح سننے اندر آ عوام کولوں۔ اچھا۔ گیا جناب، صبح کالج گیا او۔ اچھا۔ تے تقریباً 10:30، 11 بجے واپس آیا۔ ٹھیک ہے۔ تے ماڑے سارے ادھر تو چھٹی منگائی ہے، جس طرح بھی واللہ عالم، معلومات نہیں بھی خاص کوئی۔ ٹھیک ہے۔ آیا جناب، اتھے والدہ کو پڑوسیاں نے گھر گئے ہوئے سی۔ ٹھیک ہے۔ انہاں نے رابطہ کیتا اس تے چابی گھندی اندر گیا۔ اچھا۔ تے والدہ اتھا کوئی پڑوسیاں نے گھر بھی گئے، چاہ شاہ پیتی نے۔ ٹھیک ہے۔ تے والدہ جلے اٹھی آئے جناب، تے اگے واقعہ ہویا وا۔ اندر گیا جناب کمرے کی، تے پکھے نا نہیں ہون جیڑا راڈ جا ہونا۔ اچھا، میں سنیا کہ شلوار نا جیڑا ناڑا سا، اس نے نال پھندا بائی تے بنائی تے، ایہہ گل صحیح؟ ہوئی سکنا سر، میں اس معلومات نہیں ساری، ہوئی سکنا میں بھی یہ کوئی ایسی چیز یہ نہیں کہ جس نال، مطلب کہ واقعہ ہوئی سکنا، رسی ٹائپ کوئی اس طریقے نہیں ہوئی کوئی۔ تے او پکھے نال بائی تے جناب تے ڈیتھ ہوئی گئی اس نی۔ والدہ پہنچی ہے تقریباً 10-15 منٹ، مطلب اس نی ڈیتھ ہوئی سی تازی تازی۔ تے والدہ پہنچی ہے، تے پھر اللہ لبھے آنے تے ہاسپٹل پہنچایا نے تے ڈیتھ ہوئی سی اس نی۔ اچھا، میں دسو کہ والدہ اس نے گھر کونی سے یا کدرے گئے سے، کیا کوئی ہے؟ مطلب پڑوسیاں نے گھر گئے سے والدہ سر اس نے، جس طرح سننے اندر آ۔ اچھا۔ تے جناب اتھوں چابی والدہ کو گھندی۔ اچھا۔ آیا اندر۔ تے مڑی دروازہ تروڑی تے اندر گئے یا کیا سین ہویا؟ اے سر کنڈیاں لائیاں، کنڈیاں بالکل، دو گیٹاں کنڈیاں لائیاں۔ اچھا۔ دروازیاں کی۔ تے کچن لا دروازہ کوئی اس کی کنڈی کوئی نہیں لگی اس کی۔ اچھا۔ کوئی یاد نہیں۔ جوان دھی ہے یا پتر ہے سر۔ جی۔ اس نی جیڑی، مطلب موت ہے نا، وہ والدین سے بہت ہی مطلب کہ خطرناک ثابت ہونی۔ اچھا، والد صاحب اس نے نال کونی رہنے سے یا؟ والد صاحب سر جس طرح سننے اندر آ، والدہ نی ڈیورس ہوئی سی۔ اچھا۔ تے دو بھرا سے، ایک بھرا جناب کو پنڈی پڑھنا یونیورسٹی کی۔ ٹھیک ہے۔ تے آپو اتھا ہونا سا۔ تے نال الحسن کالج پڑھنا سا۔ اچھا۔ تے ٹیوشن وغیرہ پڑھانا سا، جس طرح سننے اندر آیا۔ ٹیچر وی سے تے ٹیچر وی سا تے نال پڑھنا وی سا۔ بالکل جی، بالکل۔ بہرحال جی، سمپل جی گل ہی، اس نی موت سی۔ اچھا۔ زندگی اس نی اتنی سی، تے بس پانا بنتا ہے۔ اے نکیال نے علاقے نے سے نا؟ نکیال، نکیال نظر۔ کیونکہ میں ہاں کوئی انفارمیشن دینے میں غلطی نہ ہوئی سکے۔ میں تساں کی بائی سی کہ رٹا ڈڈیال آزاد کشمیر اتھے رہنے سے، انہاں کی رہنے تقریباً کتنے مہینے ہوئے سن؟ سر، 4-5 مہینے مجھے اتھا اے، پہلے وہ بنے مکانے ہوئے کوئی۔ اندر کوئی نیچی سائیڈ مکان ہے؟ نیچے مکان۔ ہاں، تے اے جڑا نوجوان جس پھانسی لائی سی نا؟ یا کوئی جی، پھانسی، پھانسی ہے۔ پھانسی ہے۔ کیونکہ تساں پتہ سوشل میڈیا میں سٹارٹنگ یہ بائی سی، سوشل میڈیا پر تساں پتہ طرح طرح خبراں گردش کرن پینیاں، کوئی بندے نے قتل ہوئی گیا سی، کہ اس طریقے نے معاملات، بندے نے اپنی سوچ نے مطابق ہونے ہیں، ہر بندہ سوچنا۔ شاید یہ گل کوئی اے واقعہ پیش آیا، کسا ماریا سی، کسا ٹیچرا ماریا سی، اس طریقے نے معاملات نہیں جڑے اے ہونے ہیں۔ بہرحال کئی دفعہ بندہ اپنے جڑے معاملات، مثال دینا، کوئی ساڑے آپس وچ معاملات ہونے ہیں، اساں دو کی پتہ ہونے ہیں۔ بہرحال اے ہے کہ بندے جڑے تکنے آلے ہونے نا، او اپنے کولوں گلاں بنانے پینے جی، اے اس طرح واقعہ ہویا سی، اے اس طرح واقعہ ہویا سی۔ موقع پر پولیس وغیرہ بھی آئی سر، جی۔ تے اج صحیح معاملے نی تحقیق نہیں ہوئی۔ اچھا۔ نہیں، ریزن نہیں وجہ پتہ لگی گیا۔ تے جس طرح سننے اندر آیا سر، موبائل ہے اس نے کول، جڑا موبائل نی چھان بین ہوسی پھر پتہ لگسی۔ ہاں۔ تے موبائل نی چھان بین نہیں۔ ہاں، اس طریقے نے معاملات نے کوشش کرنی چاہیے اساں کی غلط خبراں سے جڑا نا پرہیز کرنا چاہیے، کوئی ایہہ جی خبر اساں نہیں دینی چاہیے، جس نی وجہ سے ہے کہ گھر آلیاں نی وی بدنامی ہوئے، تے باقی آ کہ تکنے آلیاں کی غلط انفارمیشن پتہ لگا کہ اس طریقے واقعہ پیش آیا۔ کچھ بندے جڑے انہاں نے یہ سوچ سی کہ جڑے استاد ہے، ٹیچر ہے، انہاں ماریا ہوسی شاید ایہہ گل ہی، تے ایہہ قدم اٹھایا۔ بہرحال ہے کہ ایسا کوئی معاملہ نہیں ہویا۔ اساں پہلے ٹیچراں کول گئے، انہاں نے پچھیا، انہاں معلومات گھندی ہے، انہاں ایسا کوئی معاملہ نہیں ہویا۔ بھینو بھراؤ، ویڈیو نے دوران ہی اساں کی ایک پاپا اساں اتھے لبھی گیا، محلے نے ہی سے، پاری ساڈو نے گھر ہے، تے او جائی رہیا۔ انہاں اساں کی پوری جڑی انفارمیشن او دتی ہے، انہاں آخیا کہ کیمرے سامنے تے میں دئی نہ سکنا، بہرحال ہے کہ سر تساں دئی ہونا، ایہہ گھر ہے، جس گھر نے اساں اچھی باہر کھلتے ہیں، ایہہ گھر آ۔ انہاں آخیا کہ والدہ ہور انہاں نے جڑے سے، او پار ایک گھر دسیا نے، او پاری سائیڈ اتھے سے تقریباً 10-15 منٹاں تو گئے سے، مڑی واپس آئے تے دروازہ کرنے رہے، ایہہ دروازہ جڑا سامنے لا، انہاں دروازہ کیتا آ، پر دروازہ کونی کھولیا۔ انہاں پرلی سائیڈ دسنے، اس سائیڈ ایہہ جڑی کنج ہونی پئی، اس نی پرلی سائیڈوں چھلانگ لائی ہے، چھال ماری، اندر گئے ہے۔ اندر جائی تے دروازے جڑے اندر سے نا، او کھلے سے۔ پھر انہاں جائی تے تکیا، پھانسی لا سی۔ انہاں کسے چھری نال اس رسی کی کپیا آ۔ اس کے بعد اسی لایا نے تے رولا شولا بایا نے، آنے سارے اساں محلے آلے بندے جڑے آ نا، او اکٹھے ہوئی گئے آں۔ اکٹھے ہوئی تے پھر اسی کھڑیا نے ہسپتال، تے باہر ہسپتال کھڑیا نے تے انہاں آخیا کہ اس نی تقریباً 10-15 منٹ پہلے ڈیتھ ہوئی گئی ہے۔ اس کے بعد اتھا پولیس آئی آ، پوسٹ مارٹم ہویا، اس طریقے معاملات ہوئے۔ پھر انہاں باڈی کی انہاں نے آبائی جڑا گاؤں سا، علاقہ سا نکیال نا، اتھا بھیجی اوڑیا آ۔ بھیناں بھرو، اج نی ساڑی ویڈیو سی، تے دعا ہے کہ اللہ پاک اس کی جنت الفردوس کی اعلیٰ ارفع مقام عطا فرمائے اور انہاں نے گھر آلے کی صبر جمیل عطا فرمائے۔ باقی آ کہ ساریاں اگے ماڑی نکی جی ریکویسٹ ہوسی کہ کوئی ایہا جا قدم نہ اٹھاؤ جس نی وجہ سے تساں نے بعد والدین کی اے صدمہ جڑا نی نا، اے بہت بڑا صدمہ آ، او برداشت وی نہ ہوئے۔ انہاں واسطے ساری زندگی جڑی انہاں نے اچھنے آلی ہے، انہاں واسطے اس زندگی مشکل بنی جایا۔ کل ملساں اگلی ویڈیو وچ۔ اللہ سوہنے نال۔ اے او گھر ہے بھینو بھرو، جس اندر اے واقعہ پیش آیا آ۔ اتھے او رہنے سے، او مائی اور تے انہاں نا بچہ، جڑا اپنے آپ ہی پھانسی لائی گیا آ۔ تے ایہہ دیوار ہی جڑی او پھلانگی تے مائی اور اندر گیا ہے۔ تے اس بچے کی تکیا نے پھانسی لایا وا۔